كلاسيا هي واملا زابير بشم يسوع كريستوس نتصلي على اذانا بتخكل كيسمع لبناون بتخكل كيسمع زعنقف زخلكل زبله كلهم ودم اجرجر دما نو خلكلنايو بيسوع سم سلطان كابز السفرازي نو علنايو نيتوركم دبله كله سبرنايو ويتا زغوا بازي نسخه بمنفس كحلفو بشم يسوع كريستوس امين زابير يبارككم حونا ينيلهم خغلغلنا ويتا مسخا يكون ينحو هاللويا يسوع غويتاي كبرنا املاككم كما غيرو زحال يوم مسترفو عند هابكا حيل خان كبر خان قليصو اخبير كيوم رسق برقصو كما غيرو زحال الون كما غيرو دفكر يلبون أملاقي خاملاق حقي أما خل هزبها قصري قصري حوي أبزور يا مقوسها نخبر خار سمز قبسو نايزا عالم فتوت زيد ليو أنا أجيب كيومي خان باروتكا أنا أجيب كيومي خان باروتكا أملا إساق أم عبدو نقو حياويتي إدكا ردي أتوم حجوين مسايا لا ترد عني أبزلن عيشاقات وعلن كما غيرو زحالي الوان كما غيرو زفكر البون أملاقي خاملاك كبري أما خل هزبها قصري قصري حوي أبزور يا مقوسها كبرنا أملاقه يسوع غويتاي أملاك كبري أمن أما أخل هزبو أفت التافلا ده حزو يكون عندهم دلو جنا أفت نعز دفر هزبي إجزابير دما أما أخلكم يبل أملاك مسجا إجزابير أما أخل هزبي أفت نعود دفر هزبي أفت دمسو حقو دفر أفت خمدلية زخيل ما يتشام أملاكنا يكون ليجين أملاك نقول ليه أملاك جنا يكون ليكون نايتهم زقبلوه نايتهم دمت أدسوا مع نايتهم حقاقاتو ليتن معلتن ها إجزابير سم مبارك إجزابير لما نعم كأنت يقبرهم يحلهم أما أقولهم تاي يقبر كفوس كتعي منفسه وفوس سجاو فوس الهب حقاقاتو خاير فلتهم مجدتاتو خاير يوم تأمرتهم خاير يوم أملاك مسجد أملاك كأنت يا أما أخل هزب تاي كم كسري بوالتا بتسجها يخبو أملاك مسجن كاب تزور ور في اللاتات ها كاب تنريو نسمع سلام كرسس يا عبي أملاك مسجن علم شو عت عطفه كيدا كاب زدلات شو عت جزيد ندي لو تحاوي جين صادق جناب بأمنة انت يقبر praise the Lord وحج ما خمزي خاب تفقر كرسس جنتك أين الناوتني نحن أبكو حينا أبتكال كروس سريتنا لنا سلتهم مكرا دبلون ما زابير ها أنت خبر له فتح عوض علهم كان يتصلي كبرنا أملاك جين كم بيت زابير نفس وكف ها بتنجرا ده كنا خلنا وتسي من ساعة كروس كم دقربه جاء كيدانا أتأتات وانا مس كروس دلنا كماي نجم جمالي بقى انتي من ساعة قربالله دوين أيوة دبلو يلا كل صحف في السمس لازل خبرنا أملاكهم كبرنا قويتاهم لو ما أنتمو تار استي كم زي عيلة الله already half of استي أبزي أو تسألكم الله جزيون قوة تبيع مالتي كبرنا أملاكهم انتايلا جلجال إلنا الله قال أملاك انتاي نتناي جبت النوري كابخاتكم praise the Lord يسوع كريستوس قويتا آمين
نخيد بلو معرف حموشة كننبو بينا تقال مو أو تحسب دلني كافلوكم يا أملاك مسجن أوكي سوري تفي علامش أوكي نخيد بلو متحف إياسو معرف حموشة كاب حادث عسر تغل تزول خنببه كنا دما كنا خا أبسجر يردانوس بوجن معراب زنوبر كلهم نجستات أمراويان وتوما تقاب حري زنوبر نجستات كان أناويان إجزابير نت ما يردانوس كسا نساجرو أبكن مدك إسرائيل كم زنقص أم السمعو لبوم ما خها أبكن مدك إسرائيل دما تنفس آيت رفوتهم بتجزء إتيا إجزابير إياسو بلح تنصح لجركا كم بحدش ندك إسرائيل كالايسا جزرهم بلو إياسو دما بلح تنصح له أنسيلو ندك إسرائيل أب كربا عرالوت جزرهم إتي إياسو جزرهم مخنات إزيو إتي خاب جبت زوج أهزبي تبعت يزبلو كلهم تواجعتي كاب جبت زوج يومسي أبرخا أم جدي موتو أتوم زوجو هزبس كلهم جزرات نيرهم أتوم كاب جبت مسوجو أب برخا أب مجد تولدو كلهم هزبي جنا عيت جزرون نبرو دك إسرائيل كله إتي هزبي أتوم كاب جبت زوجو تواجعتي سبوت نقال إجزابي سلدي سمعوا خساع زودو 4 عامات برخا تقعزو إجزابي دم تان نعنا خهبنا نبوتاتهم زمحللهم مدري صبان معارن توحز مدري كيريهم محله نوتهم اب كندقهم زتنسوم دقهم كأم مجد سلزي تجزرو البوتات نبرو امه إياسو جزرهم كنا خان بزرله حزبي جزيرو مسفت سامك ساع زحاوي ابتي سفير مولو زنبر السفر تقمطو እግዚአብሔር ድማን ኢያሱ በሎነትና ግብጽ ነውሪ ካባኻትኩም አንካራሪዮ ሁዎ በሎ ስምታ ቦታት ያክሳዕዛ ማዓልቲ ዚአ ጊልጋል ይባሃላሎ ደቅ እስራኤል ድማ አብ ጊልጋል ሰፈሩ ካብታ ወርሒ ኻ አመበል 14 ማዓልቲ አጋምሸት አብ ጎልጎል ያሪኮ ፋሲጋ ገበሩ صباح فاسقايا دما بتا معلتي تيا كاب اخلي اتا مدري قچان قولون سرناين بلعو اخلي اتا مدري مس بلعو نصبيحتو اتمانا اقارصه دك اسرائيل بتا معلتي تيا كاب اوتوت مدري خنان بلعو امبر ها يا ايوه نبلنا خبرنا املاخكم يسوع كريستوس غويتا امين Praise the Lord. متعلم مش يا جلجال يلولو نتي ها ناي جبت نوري خباقاتكم تاي ككرارو ويلو يسوع كريستوس غيتاي كبرنا املاخكم لومي እግዚአብሔር ቃል አምላክ እንታይሉ ወደ አምላክ እንታህ ገብር ግብር ዲያብሎስ እንታይ كفرس يلو انتي يتجلس يلو سلازي እግዚአብሔር አምላክ ከምዚ ክነብቡ በጸንሐና ها بعبي زجرم زدنق تأمرتن تأمراتن جرو هزوم انتي جرو أوتصيوم كابي كابت باندج نايمن ناي جبتي أوتصيوم እግዚአብሔር بحيال كلصمو نبرتو خونو يلو أوتصيوم مسوت جنا ها كاب جبتيهم وتصيوم جبتي جن كابهم أي وصتم ناس واي حج انتاي لهم هات النوري من جبت سين تاخ قبر لكم ايه كوصالكم ايه لهم اوكي جبت حجي انتاي ملكتاتنا كلها انا خم نفلطو جبت عالم ملكتا كون عندي سيستم عالمي حجي نا جبت اتحايل نا جبت خا قليل كي مسلكم انتي افت منفساوي كينا تريناس انتي نا جبت سيستم أمجرشان ورقت كايدون كيدو استاخ قبره كاي السيوم حج حيزومو حج ترينا يوم كمزي كنزو مرت انا حنا ها تافلا حازوم دبلالو مش قال እግዚአብሔር انت حازوم منيوت مالتي منيوت توم كاب قص زوصس انتي انت حيزوم يدبلنا منيوت حيزوم
ፊዚካልዮም ወፂኦም ይኹን እምበር ዛስዋይ እግዚአብሔር 40 ዓመት እንታይ ገበሮም ይብለና አጉድሉ ይድብሎም እሶም ግን አይጉድሉን አጉድሉ ተኻብ ግብጽ ሒስኩም ወፃኦም ሲ አጉድሉ እንዳቀነስካ ነቲ ነውሪ ዝኾነ እንዳአለኻ ናብ ፍጽምና ንብጻሕ ምሽሉ እሶም ግን እንታይ ገበሩ ይድብለና ትቃል አይተአዘዙን ስለዚህ እግዚአብሔር 40 ዓመት እንታይ ገበሮም ኮለል አጉድል ኖ ኦኬ ኮለል ብለ ሕጂ 40 ዓመት ካ እግዚአብሔር ይኽእለሊ ሕጂ ናብዛ 10 ዓመት መርሃም አይ ምስበሉኻ ናብ ካልኻ ይዝሮም ናብ ካል ደሓለፊ ድመስሎም ደሎ ግን ኣብቲ ሓሳብ እዮም ደሎ ከምኡ እንዳበሉ ዘዳግም ተሪኢናዮ ምዕራፍ 2 ተውፂና ኩላህና ንፈልጦም ምዕራፍ 2 ጥቕስ 3 4 እንታይ ዝብሎም ሕጂ ግና ይድብሎም እንታይ ግበሩ ተጓዓዙ ነዚ እንታይ ነዚ ኸረን ምዛር يأخلكم أوكي انتي حجي دزروم دولو عصب حاتيات بلنا عصب داي مئزاز انتي موتيو وبتسقى أملاكنا بخريستوس يسوس نايزل عالم هيوتيو حجي تخلون دبلوم دولو انتي تلنا اتي مسؤوم دولو نجرات اتي فقاد እግዚአብሔር دايكون اتي داي مئزازوم اتي دمصو داي مسمعوم اتي حقاقاتو انتي داي مسمعوم انت قبرهم كلنا كلل أبيلون كلل እግዚአብሔር ድራኤሎም ናብ ሓደ ዕብየት ናብ ሓደ ፍጽምና ናብ ሓደ ዴስቲኔሽን እሶም ግና ሕጂ which means እቲ ሓደ ካብቲ ናይ ግብጽ ነውር እንታይ ኢግኖር እንታይ ሓደገኛ እዩ ንእግዚአብሔር ኢግኖር እዮም ገይሮም በቃ ንሓሳቡ ንምኽሩ نتسد دوليو نتسد زمدبلهم just ignore تقبل باقي خمس أولاده أملاك جنا أنتهى قبل نتي صبوا كاري اللهم كنسوم جين أوكي جنتها قبلكم يلو نعبل يلو كل قبلهم كلهم كسب أنتهى زخون يلو اتهزوا كوا جزوري خنسيلو تجزيرهم يا مشواتهم جين اتتجزروا وينسي ندمت إجزاء سلدي سمع بلنا 4 عامات إجزاء تجرو عمد ربدا وجه اندمت ودو أمتدلي وجه دمت الله وجه أمتي دزي نقول يا معلم مسويني لله 7 8 أنت نعدمنا سلزي أنت قبرنا له أب أودي وام تم تولي دم بس حسي ولا تعد مسارك وام مالتي after destination كي بس حسي تاجروا بسنك عابسه تجزأ به المدبر لهم كي رئيس أو أودي من العلمية كبر النجوي تاخن إجزاء به رجين أملاك ندجناي مالت ولا نحن أبكى خمسة تصلي وتصنع ولا أمونات تنتزي كنا إجزاء به رجين انتاي أبقى له زمان أبتسجبلوا كي حسوا السبع يكونن يلو إجزابير تايلوين إبراهيم تسفعت يلي كيدان أتيلي يخون مبر إجزابير ندخون وين تايهبي حيل هبي كلام لغن تايلو ولا زم أتيم نريهم بتصير خاخي مسلك كاين جريهم سخاوينسي أي تتعبى وين دبلالو حدش كيدان أي تعبى لومي إجزابير سم مبارك بمحرة أملاخنا أنت يدلنا نمالالس دلنا بمحرة أملاخنا أبيت أملاخ دلنا بمحرة أملاخنا أبكنمي إجزابير هزب أملاخ نجلجل أيكون عندي كابانا زخنة ولا حنت يلا even كبلهم كلهم إجزابير هزب سل زخنة وسل الحريم بر نسخاوين اللي خيت عباس أنت خيتبل سل تصدق أي آتي يا خيتبل ليلون already أنت يلو ماله ولا إجزابير أملاخ سي تأتوكا بالله سي بأي كي تبلو يلو تزاري ومالهم عرفت شعات مالك كبرنا أملاخوهن لبخا مترار حدا جناي لبخا ما يتترور بالكال جزاير
ንምሕረት ልብኹም ኣይተትሩ ንቕሬታ ልብኹም ኣይተትሩ ንምምላስ ልብና ኣይነትርር ከም ሓፂን ኣይትኹን ናይ ኣምላኽ ነገር ኢግኖር ኣይንግበሩ ናይ ስርዓት እግዚአብሔር ኢግኖር ኣይንግበሩ ሓደጋ ኣለዎ ኣይሰምዕነ ኣይትበል ዝግበል ንስማዕ እንታይ ድብል ደሎ ነቲ ዝስበኸና ነቲ እግዚአብሔር ብጸሎት ንኹሉ እግዚአብሔር ሲሉ ርእሱ ብደይ ምስክርነት ኣይሓደገን ኢሉ ወላ ዓለም ሲኖ ኣቤላ ኣምላኽታንስ ዝናባ ዝመራ እንዳዝነበ ንተቐላባይ እንታይ እንዳሃበ ምግቢ እንዳሃበ ርእሱ ኣይሓበን ይገልጽ ኣሎ እግዚአብሔር ሕጂ ንሕና ኸዳ ቃሉ ደለና እቲ ድሰማዕናዮ እንተዘይ ሰሚዕና እንተዘይ እንታይ እንደገና እንተዘይ ሰሚዕና ዳዊት እንታይ ኢሉ እግዚአብሔር ሓንሳ ተዛረበ ኣነ ግና ክልተ ግዜ ኣስተውዓልኩ ማለት ሕጋጋቱ መገድዳቱ እንታይ ገበርኩ ኣስተውዒለ ኣለኹ ኢግኖር ሕጂ እቲ ሓደ ነውሪ ናይ ግብፂ እንታይ ኢግኖር ደይስማዓካ ወይ ዝቃል እግዚአብሔር ሲ እንታይ ድኾነና ተሃሉ ምስላ ኾነካ ሕጂስ ሓደ ሰብ ብምስላ ተተዛሪብካ ርዳእካ ዲ እግዚአብሔር ነቶም ንዕኡ እንታይ ዝገብሩ ማለት ንሕጋጋቱ ድጻረሩ ሰባት ቃሉ እንታይ ዝኾኖም መሲልኩም ምሳሌ ድኾኖ ብምሳሌ ዝዛረበካ ቀጽዓካ ተደሊ ገው ክትብል መታን አንጻሩ እንዲህ ተኸይድ ኣለኻ ከይርዳእካ መታን ካሲ ይስበኽ ኣይስማዓካን እንታይ ስለ ዝኾኑ ከምኡ ኮይኑዎም ነቶም ፈሪሳውያን ዳስዋዮም ዋላቶም ሃዋርያት ዋንታው ጌታ እንታይ ዳዩ እዚ እስከ ግለጸና ኢሎሞ ንዓኹም ምስጢር እግዚአብሔር እንታይ ኢሎ ፕሬዝ ኦል ንዓኹም ምስጢር እግዚአብሔር ቁልዕ ንዒሉስ እንታይ ገይርሎም ነቶም ተጻረርዎ ነገልግሎቱ ዝጻረሩ ነትናቱ ዝጻረሩ ንቃሉ ዝጻረሩ ግን ባዩ ገዲፎም ዋይ ኢግኖር ስለ ዝገብሩ ሎሚ ቃል ተሰማዓኹም ይድብለና ከምቲ ደቂ እስራኤል እንታይ ኣበይ ተጻረሩ ኢሉ ኣብ በረኻ ተጻረሩስኩም ኣይትኾኑ ኣይተዓሸው ኢሉ ክብርና ኣምላኽኹን ግን እግዚአብሔር እንታይ ይደልዩ ንዕውፁ ሕጂ ካብቲ ኾለል ምባል ውፁ ሞኒ ናብ ሓደ ተጓዓዙ ኢልዎም እንታይ ክገብረልኩም ሓድሽ ልቢ ክቦም ደልዩ ሕዝቅኤል 36 ከና ተንቢብና ኣሕዋተይ ሕዝቅኤል 36 ጥቕሲ 26 ክብርና ኣምላኽኹን ሓድሽ ልቢ ክህበኩም ኢሉ ሓድሽ መንፈስ ክሕድሰልኩም ናይ እምኒ ልቢ ካብ ስጋኹም ከውፅእ ናይ ስጋ ልቢ እንታይ ክገብረልኩም እያ ኢሉ ክህበኩም እያ ኢሉ ሪኹም ልብኹም ኣይተትሩሩ ትረት ልብኹም ሲ እንታይ ዓመታትኩም ውዳእ ኣሎ ብደይ ፍረስ ዓመታትኩም እንታይ ገብር ኣሎ በቃ ወፂኹም ከኣተኹም ግን እንታይ ገርኩም ኢኹም ኢሎም ኣብታ እግዚአብሔር ንዓኹም ስንታይ ዝገበረልኩም ድረአየልኩም ነቦታትኩም ዝመሓለሉ ሞ እግዚአብሔር ዲተጋጊ ኖ ስኹም ኢኹም ኢሉ ዋይ እቲ ነውሪ ናይ ግብፂ ምሳኹም ኣሎ ኢሉ ፊዚካል ኳ ወፂኹም ከለኹም ናይ ዓለም ነገር ግን ስቲል ሒዝኩም ትመፅሎም ባህሪኹም ኣይዕረ ኣዘራርባኻ ደይዕረ ኣናባብራኻ ደይዕረ እቲ ላይፍ ስታይል ሲ ኩላ ስንታይ ኮይና ኣላ ኮፍ ኢላ ቸርች መፅያ ኣላ ኩሉ እቲ ሲስተም ናይ ዓለም ሲ ሕጂ ደሸግረና ደሎ ኣባይ ደሎ ዳስዋይና እንታይና ወዲ ኣምላኽ ግብሪ ዲያብሎስ ከፍርስ ኣባይ ኣባኹም ጠበቐ ኣባይ ጠበቐ እንታይ ክኸውን ኣሎ ከፍርስ ኩሉ ግዜ እንታይ ህያዊ ይጠብቀካ እዩ ናይ ዓለም ሲስተም ጠብቀካ ይመፅእ ሕጂ ኣብ ቤተ ኣምላኽ ንዓባተ ኢልካ ይኮን ሕጂ ጉዕዘኻ ኸ እንታይ ይኸውን ሓደ ኣካ ንብለና ምስ ቃል እግዚአብሔር እንታይ ገበረ ይብለና ኢያሱ ምዕራፍ 7 ሓደ ኣካ ሓደ ሰብ እንታይ ክገብር ይኽእል
ዲዛስተር ምጽ ናተይ ደይ ምዕራይ እንታ ገብር ኸሊ ናተይ በደል ናተይ ደይ ምእዛዘይ ሓደጋ ኣለዎ ንዓኹም كومي ذا سواء نحدكم تمعادو دب نقن ميت كيت خير نتك زابير دبل الكاخي تري حج سيو حج جن أملاك جن انتايلو ما كم سبه اللي خنيان ولا تقطع خايس حق سنتاي أفتس أمي بتصحدي ما حتوب ولا يا خا قرب كحشة ويكبلي كيلو مسافة انت ترينا يا خومي كندين ذا سواء نقص صدق يرلهم يزمو واحد أتقبرو شعون ميدانا وينهبهم يقولون أتاك زابير محارنا ولا حدا يتسألوا شعوق أني صنيحي لهم كأنابي نابت نبر ومن لسه أملاك أمل يسخ أن يهبهم نبقى لهم نسكروا يقولوا يمن لسلم دخامي خلل سنتايها كندي عمت يمكودو 300 عمت كان يماجن لعل 300 عامة يوم حجي مسافنتي تم مصحف قدس كتصنع خلو زابير جنتاي لهم حجي لهم حدش فريش دخونا نجر تاخبر لكم لبهم كله وطلكم تترغ لبهم تشكان لبهم تي ايسمعني زبل لبهم سنتاخ غبر ايلو كله وطلكم حج كله وطلكم يا موتو غعزيلو حدش كدان كاين بزعا غويتا يسوع كريستوس انتاي لهم الله نمن يمصملو مصمونا غويتاسي ماتيوس عليكم ماتيوس معرف 9 ترينا يا ابزوين انتاي لهم حدش انت غبرلكم يلو نحدش وينس امتا يدب لنا اب ارغيت حربس انت تغبرو مخناتو خلتي انت خغبري اوكي دوصات هالي معرفت شعت ماتيوس كاب 16 ابيلا الله 15 لامش هراي كم زيبل شو دك مزامرتي يوحنس لمنتاي نحنا فريساويان ببزح نصوم دك مزامرتخا غنا اي صومني الوم نابو مصو يوسس كابلوم نعروق مرعاوس مرعاوي مساعتاتهم كسع زلو كما يلوم كغه يكالوم مرعاوي خباتاتهم زوسدلا معالت غنا كتمصيا شعوخا يصومو قراص يلو حجريهم قراص حدش علبا ابلاي كدان زلقب يلبون انت زي كوينس نتي طعي يلكمو مقدادو خاني زقدد يخون نحدش ويني اب ارغوتي احربتي عرقو انت زي كوينس نتي احربتي يقدد انت وينوين يفسس حجريهم لا لا حجريهم كلتا نغرسي اوبوزيت تاخذ غبري تخني خابلالو نو نحدش وينس امتايخا اب حدش نغير يخا تغبرو بلوم مبري اتي دا ارغن تي مصيخا سنتاخذ غبري تخنيخا كومبرومايز بحال يلان كلتا نغر سنتاخذ غبري تخني خابلنالو حد وصيهم يخم دلهم تفاليهم يخم دلهم جين كريكم كله خوسي فيزيكال يخم وصيهم يلو spiritual نايملوات سنتاي يقولكم موحجي جنا يلو ناب حدا بوتا اتي استغبركم يلو حجي لا سوينا حج نابينا نخيدلنا ناب جلجل انتي غبر يلو ابا اخ غلاغلكم يلو حجي ابز حج خدو خلو ولا جلجال ترينا ياسين دك توم وصلات كلهم اهير اوف دم انت يالو يدبلنا خمس دم بمنايو بزحات صلاتي اندا سعرو مصيوم እግዚአብሔር عوت እንደሃቦ መጽዩ እግዚአብሔር ዊና ሞንጎት ህዝቡ እንዳፈረደ እቲ አምድረ በዳ خطف ደሎ እንዳጥፈ حدش ወሎዶ ግን መጽዩ ብለና ሐጅ አብ ጊዜ ውግ ጊዜ አይነበረውም እንታ ከገብሩ ኢያሱ እንታ ከገብር ከገዝሮም ኖ ታይም ጉዕዘ እምነሮ
እንዳተጓዓዙ ግዜ ኣይነበሮም እንታይ ክገብሩ ከምኡ ኮነካ ኢና ሓንሳእ ቸርች ኣብ ገለ ፀዓቂ ፀኒሕካ ገለ መለ ምልስ ኢልካ ተሪእኻዮ ግን እንታይ ኣሎ ተዕርዮ ነገር ኣሎ ምክንያቱ እዚኦም ሕጂ ንበል እቶም ተገዝሮ ኦረዲ መይቶም እዮም ድሓር ግና ኣብ ጉዕዞ ዝተወለዱ ነበረ ይድብለና ኣይኮነን ድዩ ኣብ ጉዕዞ ከዓኒ ካልእ ውግኣት ካልእ ስራሓት ስለ ዝነበረ ኖ ታይም ሓደ ሴትል ዝኾነ ነገር ኣይመፁን እንታይ ሽዑ ኢሎም ተጓዓዙ ኢሎም ግን ኣብ ሓደ ነገር ምስ በፅሑ ግና እንታይ ኢሎም ሕጂ ስሎው ዳውን እዮም ኢቨን ጉዕዞ ነይርዎም እዩ ንብዙሓት ነገስታት እንታይ እንዳገበሩ እዮም መፅኦም እንዳሰዓሩ እዮም መፅኦም ሕጂ እቶም ኪኖ ዮርዳኖስ ዝነበሩ ይድብለና ተቓል እንታይ ኢሎም ፈሪሆም ዋ እግዚአብሔር እንታይ ገይሩሎም ብክንደይ ተኣምር ፈለግ ዮርዳኖስ እንታይ ገይሩ ነቲ ማይ ገኒሑ እንታይ ገይሮም ይሐሊፍዎም ምስ ሓለፉ ሽዑ መኸኹ ግና እንታይ ዝብሉ ስድራ ቤትና ፈራህ እንታይ ግበርካ ኣይሓስካ ፈሪሆም እዮም ደሎ ግን ተዳልዮም እዮም ደሎ ምክንያቱ ከጥፍኡና እዮም ፀላእሲ እንታይ ድብል ኣትሊስት እዚኣስ ክምክር ዋላ ይቕተለኒ ኢሉ ክዳለወልካ ሕጂ እቲ ዝገርም ሕጂ ረእዩ ተገዘሩ ኢልዎ ምሽ ግዝረት ቃል እግዚኣብሔር ኢና ያለና ብመሰረት መን ዘፍጥረት እንታይ ዝብል እታ ጓል ያዕቆብ ምስ ዓመፀሲ እንታይ እዮም ገይሮም እቶም ደይ ጉዝራት መፂኦም እንታይ ገይሮም ጓልኩም ክንወስዳ ወድና ስለ ድፈተዋ ኢሎምስ ሳይሞንን መንን ይድብለና ለዊ እንዲ ሳይሞንን ለዊንሲ ሴፍኩም ሰፍዓ መፃ ኢሎም ምዕራፍ 49 ክምርቆም ከሎ በብሓደ እንታይ ስለ ዝገበሩ እዮም ነቶም ዝተገዝሩ ሰባት ኣብ ቃንዘኦም እንታይ ገይሮም ኣብታ ድቕንዘውላ ግዜ ከይዶም እንታይ ገበሩ እዮም ድብለና ሕጂ እንታይ ክብለኩም ኢለ ግዝረት ሪኦ ሕጂ ተገዘሩ ክብሎም ከሎ ቅድሚኦም ፀላእት ኣለዉ ፀላእቶም ከዓኒ ኢች ኢንዲቪጁዋል ማለት እዩ ስጉምትታቶም ብዛዕባኦም እዮም ደፅንዑ እንታይ ኣሎ እንታይ ገይሮም ሕጂ ተገዚሮም ቆሲሎም ኣለዉ ተኢሎም እንታይ ክገብሩ ይኽእል እዮም ሓደጋ ክወድቁ ይኽእል እዮም ግን ረእይዎ ብዚ ሕጂ ናይ እግዚኣብሔር ሓለዋ እቲ ድል እንታይ ድምፂ እግዚኣብሔር ምስማዕ ጥራይ ሕጂ ዋ ከምዚ ከይሰምዕና ሓንቲ ቃል እያ እንታይ ይብል ኣሎ እግዚኣብሔር ሕጂ እንታይ ይብሉ ኣለዉ ጎረባብትኻ ገለ መለ ከተማ ሓንቲ ድል እንታይ ኢልዎ ሕጂ ኢያሱ ግዘሮም ኢሉ ሕጂ ኢያሱኹን እቶም ኣማኸርቲ እቶም ፈላጣት ኢና ድብሉ እንታይ ክብሉ ይኽእል እዮም ዋ ኣንታ እግዚኣብሔር ተተገዜርናስ ፀላእትና ኸ ኣብዚኣ ተገብርና ኣለዉ መፂኦም ሓደጋ ክወድቅና ተገዘር እግዚኣብሔርስ እንታይ እዩ ድብል ንኹብኩብታ ብለና ምሽ ነንበጣ እንታይ ክገብረልካ ኢሉ ተዘይተኣዚዝካ ግን ክሰዶም እያ ኢሉ ንእግዚኣብሔር ተሰሚዕኻ ግን ዋላ ኣብዚኣ ደው ከብላ ኽእል ንባሕሪ ገለ ሕዳ ንፀላእትኹምስ እንታይ ይገብረኹም እዮም ኢሉ ጥራይ ምሳይ ተሰማምዑ እዩ ድብል እግዚኣብሔር ትደድሊ ምስ ቃል እግዚኣብሔር ምስምማዕ ኣምላኽ እንታይ ይብለና ኣሎ ኩነታት እንታይ ይብላ ኣሎ ሰባት እንታይ ይብሉ ኣለዉ ኢልና ደይኮና ንሕና ኣሄድ ኦፍ ገለ ከይስ ጎይታ እንታይ ትብል ጎይታ ልብኹም ግዘሩ ንዖም እንታይ ኢሎም ዕልብናትኩም ተገዘሩ ነውሪ ትነውሪስ እንታይ ኣይትግበርዎ ኢሉ ዳስ ዋይ ኢሳያስ ክዛረብ ከሎ ኤርምያስ ፅሩይ ማይ ክነፅገልኩም እያ ኢሉ ካብ ጣዖታትኩም ክትነፁ ኢኹም ኢሉ ክብርና ኣምላኽ ይኹን ሓይሊ ቤተ ኣምላክካ እንታይ ፅድቂ እዩ ክንደይ ዝኣክል ንእግዚኣብሔር ፍርሃት ኣለና እዩ ክንደይ ዝኣክል ንእግዚኣብሔር ምእዛዝ ኣለና እዩ እምበር ብዙሕ ይኮነን ቃል ኣምላኾም ስለ ዘይብል ብዙሕ ሙዚቃ ምህላው ብዙሕ መዘምራን ምህላው ብዙሕ ክሳይ ኣይኮነን ክንደይ ዝኣክል ፍርሃት ኣምላኽ ኣለዋ ቤት እግዚኣብሔር ናስዋይ ሽዑ ጻድቕ ከም ሽደን ኣንበሳ እንታይ ይገብር
حدا تصادق نشحر سياني دهدم أبوتو تخوينه مالتي شهد صادق أنات ها أبدي بوتهم تهاليهم حدا ديتا جزرة يدفرهم حدا ديتا جزرة حدا أملك أو متيا تيلوم جنا بأملاخ تتمليسهم جن إبن حدا أملاخ سب ده جبري سماي زنابي اللي لعته praise the Lord مس إجزاء انتاي سلزخانة إتزاد اللي انتاي مس إجزاء انتاي بالهالو صلاة يهالو صلاة سلخان انتاي ودبو جل ملايكنا قويتا انتاي تدلنا له ما أنا دليكم إلهم شو تجزر كنزانا خمسة خون أي تقولوا already أنا تاخو جبره نتجنح أنت تاخو جبره stop جبره stop جبره سونغنا تجزروا لنا أملاخ مسجن praise Allah هجين غير هجتا بوتا إجزابير أملاخ نحس نبوتا بوتاسي منفس أو تقومالي إجزابير أيكون عندي ولا بزيناي بايبل ديسكشن نعد لنا حاجة زيتس حدا حمامته اللي مونغوهم سبلنا ها توم مش ما قلت أوع مو زيتين دالخين تاي قبروا بسم يسوع كي ترسعوا عج بسم قويتان دا قبروا هو تانا امنت أولد ما انت قبره كتاد حنا فريز أولد حجتي تي أويل ويت تي زيتسي سيكون عند فوسهم تمثالنا منفس قدس قاتو خانا جن تاسم يسوع يعتفوسا جن بتمثال من تازيتس بتمثال منفس قدس كوينة أتسر حجي ولا وين تمنا إمنة أبوتات كم بعد أولس توسي الناس انتاي جرام بمنديلهم انتاي جرام يا متى منديل دا جرا فويسا أي كونات منفس إجزابيهر انتاي جرلا حجي بوتا خافومي إجزابيهر نذا بوتا ترينا خاني حد منفس أو نجار جن نري الله لنا جيلجال ذا جيلجال ترينا حجي كبرنا قويتا خن حجم بار إجزابي أنت إلهم أنا نتنا جبت نورس أنت خبر لكم إيه كاباكم سخن كرارو إيه أبدا بوتازي أنت خبر إلهم كوف بوليلهم أنت إلهم بوتا لو تأخذ لوات إيهم إلهم أنت إلهم يتلهم أنت إلهم يتلهم لبهم أنت إلهم إزكال كزارب كله لبهم سي كلوت إيهم تتري لبهم سنت خبره قرب دسمعه وقعت بلو خلا خاسي دسمعك أخونا له يقنور ساعة قبوري بلوم حاجة خلوا وتقلكم يا جابوا تازيا أتو تنعاهم ها ديتك من جرس خابهم كالي أيلو سياس خزار كله حمسان كلتين وا كدو قصو خلهم سي انتايلو نقاو حنا يقبل سيحسكم دقسكم خمسي لهم أجس مسواق حسي ጫጭ ሕስ እንታ ገብረኩም ኢሎ ከመንደላይ ተመንኮ እንታ ገብረኩም عقفكم ودلكم وين رأي ويلو واقع خفلكم يلو حجي أبزي أجين بمحدث حسابكم last week تمهرنا اللي حونا بمحدث حسابكم انت قبركم إيه كله وتقولكم إيه حجي محدث حساب كأني فقاد كمهابي انت خيبالو باولس حجي نعتلا نعنا عيلو أبي مستحدث جنا أنت يدبل نهزم تهنجبر يلو ها كقصة خبلسي منفس مليو مع شان منفس ملا فقاد كهتبال لك فقادكم هجي ملوات ناي فقاد مهابي لبنا نجزاه انت زي فقيدنا يخلوت أنا كما إغنور ما حدا نوري ناي جبت انتاي كابتو بزح إغنور እግዚአብሔር ስበኸካ እግዚአብሔር ይብል ረሲ መገዱ ዓመፅ እኛ ሐሳብ ሕደግ እግዚአብሔር ቀረባ ኮሎ ድለዩ ወይሉ እግዚአብሔር ድርሑ ቆልሎ ንምጽላ ሓይል ስእነልሎ ንሕብረት ሕዋት ወይን ወዲካ ንምትሳቀል ኢልከ ይመስለኩም እንዳደለይዎ በኹርነቶም ተወሲዳ እንዳደለይዎ ንስሓ ግን ንንስሓ ሓይል ስኢኖ ኣተሓወ ይቕረ በለለይ ንምባል ሲ ክንደይ ባኣገሮም ትሰጥም
ቀሊል ከይመስለኩም እግዚአብሔር ቀረባ ከሎ እንታይ ግበሮ ሕብረት ኣይንንዓቕ ቀሊል ኣይኮነን እንዳደለዮ ሰብ እንዳደለዮ ንሰብ ድኸበደ ከዓ እንታይ መሲልኩም ሶር ምባል ትፈልጢኹም ምሽ ትዝኸበደ ንሰብ እንታይ እዩ መሲልኩም ሶሪ ንኽብል ቀሊል ከይመስለኩም እግዚአብሔር ተዘይረድኤካ ተሰዓረ እዩ ድመስሎ ሰብሲ ሶሪ ተይሉስ ዝተሰዓረ ስለ ድመስሎ ብባህሪኡ ግን ብደይ ሶሪ ከዓኒ መንግስቲ ኣምላኽ ወይን የለን ምዕራይ ምስ ኣምላኽ ወይን ውልድ ኣምላኽ ክትከውን እንተኮይንካ ወይን ሓንቲ እንታይ ንጎይታ እንታይ ብምባል እዩ ሶሪ ጎይታ ክብርና ኣምላኽ እምበኣር ኣብዚኣ እቲ ሕጂ እንታይ ገይርዎም እዚኣ ቦታ እዚኣ ናይ ለውጢ ቦታ እያ ቤት እግዚአብሔር ናይ ለውጢ ቦታ እዩ ክንዲዚ ተጓዓይስኩም ይብለና ክንደይ ቃል ሰሚዕና ብኩሉ ግን ደይ ትልወጥ ተሃሊና ኣብ ሓደጋ ኣለና ፊዚካሊ ኢና ደለና እምበሪ ክንልወጥ እንተዘይክእልና ግን ኣምላኽ መስገን ቦታ ለውጢ ክገብረልኩም እየ ኢሉ እዞም ደቅና እውን እታ ቼንጅ ትብደላስ ኣትሊስት ክርድኦም ኢልና ኢና ቦታ ለውጢ እያ ቦታ ቅድስና እዩ ምስ ሓጢኣት ኣብታ ቦታ ምስ ሓጢኣት እንታይ የብልካን ኮምፕሮማይዝ ኣይትገብርና ኣብ ግልጋል ኣቲኻስ እንታይ ክትገብር ኣይትኽእልኒ ኢኻ 50-50 ድበሃል የለን ቁርፅ እያ በቃ ክብርና ኣምላኽ ሆን ዋላ እቲ ምግዛር ወይንስ ትነውርስ እንታይ ኢሎ ቁርፅ እያ ከምዚ ዝኮ ማለት እኮ ከምዚ እኮ ደሓን ይጎል ከምኡ ዝበሃል የለን ኣብ ቤተ ኣምላኾም ይኮነን ቤት እግዚአብሔር የስ ናይ ደኾሙ እንታይ እያ معرفت مصلليتها ግን ቤት እግዚአብሔር ኢንካሬጅ ትገብራ ቤት እግዚአብሔር ዲሲፕሊን ትገብራ ሓደ ካብቲ ዲሲፕሊን በቃ ቤት እግዚአብሔር ሽዕላማ ኢንካሬጅ ትገብር መገድ እግዚአብሔር ተፍልት ዲሲፕሊን ካ ትገብር ታሲት ዲሲፕሊን ደይ ትገብር ቸርች ዊን እንታይ ኮነትን ሕጅም ባር ኣብዚ ቦታ እንታይ ኢልዎም ምስ ሓጢያት ምዝርራብ ድበሃል የለን 50-50 ምስ ነውር ናይ ግብፅ እንታይ የለን ማለተይ ድበሃል የለን ራይት እንታይ ጥራይ ኢኻ ክትገብር ደለካ የስ ድኹም እግዚአብሔር ንድኹም ሓይሊ ይህብ ተሰኒፍካ ወእግዚአብሔር ታግበረኒ ርዳእኒ እንዳበልካ ኢኻ እምበር ናፍታ ዓስብ ዓወት ግን ሕፅፅ ዕላማ እዩ በቃ እንታይ ክትገብር ኢኻ ምስኡ ግን ኮምፕሮማይዝ ድበሃል የለን ጥራይ ጎይታ ርዳእኒ እንዳበልካ ኢኻ ጎይታ ከዓ ንስኑፍ ሓይሊ ይህብ ስለዚ ብዚኣ ቦታ ኣትዩ ሕጂ እንታይ ኢሎም ተቐደሱ ስፍራ እንታይ ቅድስና ከም ድሌትካ ዝበሃል የለን ኣብ ቤት ኣምላኽ መፂኻ ከም ድሌትካ የለን ናብ ጎይታ ሲ መፂኻ ሲ እንታይ የለን ከም ድሌተይ ኣነ ሽደን ኣንበሳኤ ዋዋዋዋ ኣስበል ከምቲ ኣፅዋሩ ድፈትሕ ሰራዊት ኣይትኹን ኢሉ ቃል እግዚአብሔር ከም ድሌተይ ድኽልክለኒ የለን ኢልካ ኣይ እወጅኒ ቤት ኣምላኽ ዓመፀኛ እዩ እቲ ዓመፀኛው ምስ ተገልፀይ እንታይ ዝገብር መሲልኩም ኣብ ማእኸል ቅዱሳን ኣብ ማእኸል ቤት ኣምላኽ ከም ድሌተይ ይድብል እሱ ውን ቀስ እንዳበለይ ከም ድሌትካ ኣብ ቤት ኣምላኽ ኣይክየኒ ናብ ዋላ ናብ ኣምላኽ ናብ ጎይታ መፂና ከም ድሌትና ውን ክንከይድ ዓመፂ እጂ እንታይ ኢልዎ ከም ድሌተይ ዝበሃል የለን ረሲ መገዱ ዓመፀኛ ኣብዚኣ ኣትኹም ሲሎ እንታይ የለን ትነውር ናይ ግብፅ ሲ ኣብ መንጎኹም ናብ መንጎይን ድፈለየና ነገር ክቆርፀልኩም ኢሉሃ ክብርና ኣምላኽ ሆን ኦኬ ሓይሎም ካ ሓዲስ ኣሎ ክብርና ኣምላኽ ሆን ኣብታ ቦታኻ እንታይ ኮይናት ኣሎ ምሕዳስ ሓይሊ ኮይነሎ ኣብ ሕብረት ኣሕዋት
ቤት እግዚአብሔር እንታይ ሓይልኻ ኢኻ ትሕደስ ደኺምካ ብደኻም መጺኻ እንታይ ትገብር ዋ ጽድቂ ስለ ዘሎ ንእግዚአብሔር ድግዛእ ህዝቢ ስለ ዘሎ ዳስዋይና እንታይና እግዚአብሔር ኣብ ማእኸል ህዝቢ ክንብል ኮለና ኣብቲ ታፍላ ደበለስ እንታይ ክገብር ኣሎ ክወጽእ ኣሎ ቦታ የብሉን እንተዘይ ኮይኑ ግን እቲ ናይ ዓለም ነውሪ ንዒና እንታይ ትገብር ህዝካ ትመጽእ ሕጂ የብሉን ኣብ ዝምጺኻ ይኮነን እዚ ዳስዋይ እጋርኩም እንታይ ግበሩ ኢሉ ሓልው ኢሉ ክትመጽእ ከለኹም እጋርኩም ሓልው ዋይ የለን ጥራይ ንእግዚአብሔር ኢኻ እንታይ ትገብር ክብሪ ትህብ ካብ ኣምላኽካ ድመጸካ መልእኽትኻ ትቕበል በረኣቲኻ ኣድገ በቕሊ ኣይክወን እዩ ኣድገ በቕሊ ናብኡ ድበልዓ ውሸናኡ ራግሓ ካበይ ይመጽኡ ዋ ናይ ግብፂ ባህሊ ናይ ዓለም ባህሊ ክብርና ኣምላኽን በኣር እንታይ ኢልዎም ሓይልኻ ይሕደስ ኢሉ ዳኣረገ ክንቲትካ እንታይ ትገብር ኣራጊፍካ ክብርና ኣምላኽ ይኹን ኣተሓሳስባኻ ቀይርካ ናብ ቅድስና ወጎይታ ሓይልኻ እውን ትሕደስ ቦታኻ ዘኣምልኾ ሕጂ ሳሚሽና ሪኹም ሕጂ ኣምልኾ ንዓና ድርዳእና እንታይ ሙዚቃ ጌርካ ሕጂ ሮንግ ካብ ሕጂ እውን ክንዕርይ ኣለና ኣምልኾ ቀሪቡ ዋ ኣምልኾ ኩሉ እዩ እታ ላይፍ ስታይል ክትመጽእ ካብ ደገ እጋርካ ኣብቲ መንበ ክንነብር ኮለና ኣናባብራና ኣዛራርባና ስምዒትና ኩሉ ነገር ንእግዚአብሔር ዝተፈለየ ህዝቢ ንእግዚአብሔር ተተፈሊኻ ኣምልኾ ኣለኻ እንተዘይ ኮይኑ ኣምልኾ ሰዓት ገለ ዝበሃል ግን ሮንግ እዩ ሙዚቃ እንፂኻ ገለ ኣይኮነን ተኣምልኾ ሕጂ እንታይ ኢሎ ሳሚሽን ንእግዚአብሔር ምግዛእ ማለት እዩ ንስርዓት እግዚአብሔር ክትግዛእ ንመርሓት ተገዛእኸም ኢሉ ምሽ ሕጂ ነቲ ስርዓት ኢና ንብል ዘለና ሕጂ ክብርና ኣምላኽ ይኹን ኣብቲ ዳሓለፈ ወርሕስ እግዚአብሔር ዓቢ ነገር ገይርልና ምሽ ተሓጒስኩም ዶ እንታይ ተሓጐስኩም ተዝብለኩም ገሊና እንታይ ምበልና ወይቶም እንታይ ኮይንኩም ሓሪቕኩም ተዝብሎም ነቶም ሓሪቖም ምስ ሰብ እዮም ደተሓዝዎም ንሕና ከዓ ምስ ሰብ ነተሓዘቶ ኮይንና ሕጂ መሓሪ ስለ ዝኾነ ሽማግለ ድሕጉሰኩም ተሃሊ ሮንግ እዩ ሕጂ يحرقنا مالت جنا يكونن. إتسرعت إجزاء بهر كتكل كله. ريخم تناي إزراسي إتمسرت إجزاء بهر نتاي مسكونه. مستعمت أسي وقعت أخوينهم. برمن تيشيمو ماني بوب أباس جل يكونن. تسرعت إجزاء بهر نتاي زجبرنا. إسكان راي سحاري كان تخوينك. أم تاي تجيجات الكاقايبل مسبي ده تعزا. نحن سرعت إجزاء بهر نلبس سبي حق سيل. لك خاي قبومي سمت زي كوينم لما يقبومي حجي تقندقين يدب لكم دول حاقوسنا اتمسن جزاء بهر اتنقبرا نقرسي اتنزمورو اتنمهروتي كل سرعة نفس أمسي واو مسيك قال جزاء بهر تيساما مع اللو تيلنا ايو حاقوسنا حجي زخبل كلهم نحواتنا ومسيوكا خام ما أخل حواتي مواتي حواتنا انت زي تسيم سمن داخل تسالنا كابين سينا داخل نتسال جين እግዚአብሔር ወንሰብ ስለ ዘሃበና እግዚአብሔር ምስቃሉ ይሰማማ ኢልና ኢና ክንሕጎስ ድግባና እቶም ዳሓርቆዊን ምሰባት ተኮይኑ ውግኦም ምሰባት ኣብዝኾነ ብስርዓት ኣምላኽ ጌጋሎ ታይሎም ካይምፁ እንታይ ግበሩ ይሞግቱ ስለዚህ በአራብ ዚያ እንታይ ኢሎም ተገዝኡ ኢሎም ንስርዓት እግዚአብሔር ትግዛእ قال እግዚአብሔር ንስልጣናት እግዚአብሔር ተገዛ አና ባብራና ኩሉ ነገር አምልኾና ንመንህብ አምልኾ ሃቡ ኢሎም ሕጅ አብየቲ አብጊልጋል አጋላግልዎም ዶ ዋ ቃሉ ሊኹ ፈወሶም ካብ ኩሉ ጣዖታት እንታይ ገብረ ሓጸቦ ክብርና አምላኽ ወደ ቦታኻ እንታይ ኢሎም ኪዳን ሓዲስሎም جريهم بأرجت نجر لا سواي عن توين تاينا بتأرجت نايمن كي تخديله نايوهانس متما قالن داولس نو حج حدش يخم يلو حدش نجر تقبل يلو مخناتو تحدش كدانينا إنجي نقبر نجزابير إنجي كت قبره تخين كاسي بمحدث حسابك حدش نجر كتقبل كل خاب جزابير
حدش سجا بقى تنايم نوصيس እግዚአብሔር ለውጥሎም እግዚአብሔር ለውጠልና ካብቲ ኢግኖር ምግባር ሳይ አይጠቅመኩም ነው ሎሚ ድምጽ ተሰማዓኩም ይድብል ስለዚህ እንታይ ገርሎም አዚያ ኻኒ حدش ኪዳን ካይቦም ፕሬዝ ሎርድ ዚያም ባር ምዛዓደቅ እስራኤል ተልና እስከና ባና ነኺድ ሞኒ ሕጂ ገዚሮም እንዲ ሶም ሕጂ ዕልቡናኦም እዮም ተገዚሮም እንታይም ስጋኦም እዮም ተገዚሮም ንዓና ከዛረብ ከሎ እስከ ውጪና ንርአያታ ክሳይ ቆለስ ነኺድ ሞኒ ባአኹድ ቆሎስያስ ያ معرف كل تقص 11 حج مبار زيوم بزع اسرائيل انت غيرنا لنا نبلا لنا يمصالنا له دك اسرائيل سي እግዚአብሔር ስንታይ ገርሎም ይብለና አብዚ ቦታ አቲ ስንታይ ገርሎም فلما ግብጽ የተገዚሮም ተምካሎት ብድሕሪኡ ኻኒ ነተሐድሽ ወለደው እንታይ ገርሎም አብዛ ግልጋል እቲ አጋላጊሎም ስለዚህ ይሉ ሽዑ ንስኻትኩም ድማ ብግዝረት ክርስቶስ ፕሬዝ ሎርድ ነቲ ናይ ስጋ ሰብነት ቀንጢትኩም ብኢድ ብዘይ ኮነት ግዝረት ብኡ ተገዘርኩም ፕሬዝ ሎርድ ሕጂ ህዝቢ አምላኽ ናብ ክርስቶስ ኢየሱስ ድመፀ እንታይ ዝተገዝረ ኢሉ እንታይ ናይ ተገዚሩ እንታይ ናይ ተገዚሩ ልብኹም ተገዚሩ ሕጂ ሪኹም ናይ ስጋ ነገር አይኮነን تا بمنفس تجبر إلو معرف كلتا رومي خزارب كله تا أبلب تجبر جزرتي عيلو حجي لبنا يخن جزر دلو لبخا حاجة حلو إلو كم دس دبلك كاي تخونا كم دس دبلك كاتا قويت أنت بلك كاتا جزر جزرت حجي لبوهم سلدي تجزر إلو بار زوا أملاك انتاي تجزير ناينا استجزر السب جن تاي أيكونه استجزر السب كان تاي ذهب استلوت أي وا تجزير عند أول كده تلوت كتوقين الشجرة لني ولا تي معنا يسيق في التشالو جحشكم مني كيف التشالو وا كريستيان كوينسي بمحدث حسابي ديلوت أفتقدسنا أبزي كلنا أمثلنا له أفتناي قدسنا هي وسي أنت زي جرة حيلي كايل أبدأ خام دنبر وين أيكون أنكرسنا أيكون عندي أنت يتجبر حلو نتحدث أيده هاي سامشنا له نجزاوي أملوه مالتي بقى حدش كده تحدش دبل كوت عايجين كتفتشين لكم أملاك هو أنا وين سيخ فتش علني تم نجرات تم فرم منفس قدس إن هذا الرأي إنه كان سامتين علني مالتي that's why توقع عزيلهم بار أملاك مسجن لومي إجزابير لب قدساني يجزر آمين بتجزر منفسي انتايلو نسوهم تجزيركم يقومينو بتمثال زي تجزيركم كابي حجمت يتنوري سيح تنام مالتي أبيت أملاك نور تترايس كابي مات حجز تلمي كابي سال يخدعت دلو كم دليت كم خانس كابي ماتين لبنا أفنا كايدانا أنا بابرنا أنت زي كوينس كابي إيماتشي تيلنا خابتني عالمي عالم تا أو عندنا دلنا السمح إزنا إيماتشينا أنت يقبرنا له قويتا جن أنت يبلالو لومي له أنت هقبر لكم يلو تنوري جبت أوي أنت هقبر لكم يه خابهم كان كاراروي كبرنا أملاكهم يسوع كريستوس قويتا آمين بعد الحج انتهي نقبر لنا حجي حدش نحن وين حدش كده عندنا يا وش من الناس انتهي بنا له قويتا حدش معرف يبك الله حدش معرف عنده يبغوا منعهم انتهي لهم حج بجا قال اتيس حدش
حدش يوتكبكم يلو مو بتحدش انت تقبريهم كتمالالسي إخوم يلو نحنا خان بتمثال جزرة لبنا تجزيرنا لنا له نقويتا جزاتي إغنور دبلتا تحساسبا ناسي كمان تعاليسي تلبنا سلتجزرسي انتي دخل كلنا يلني له ما حدش معرفته وهيب كلا هجي حدش معرفته خين أنا أملاك تزقبو انتي نهبو أملو خون هبو እግዚአብሔር ይባርኩ ኢየሱስ ክርስቶስ ጌታዬ ተባረኩ